بسم الله وولد ومنفس قدوس أهدو أملاك أمين بمجمريام بكريستوس كريستيان بولد ولود بمنفس قدوس منفسو يعني تسنياتشو يكريستوس بيتسبوش يناتاتشين يكدس دينجل مريم أسراتي عدرالجوش بوددننا بفكرن بجيتاتشين بأملاكاتشين بمدعني تاتشين بيسوس كريستوس فتسوم سلامتا سلام لاتشو اللو أمين إيجي تاتشين ياملاكاتشين يمدعني تاتشين ييسوس كريستوس سمو كاسنا فالم اسكاسنا فالم كاسا هاي موجا اسكاسا هاي مقويا يكبرنا يتمسجني هون اللن إن كان لسماعيتو لكدوس استيفانوس ورهاوي متاسف يا بقال እንዲሁም በዚች ዕለት ታስበው ለሚውሉ ቅዱሳን ወርሃዊና አመታዊ መታሰቢያ ባላቸው በሰላም አደረሳችሁ አደረሰን የተከበራችሁ የሉል እግዚአብሔር ቤተሰቦች ከዚህ በመቀጠል የዕለቱን ምስባክ እናሰማለን መዝሙረ ዳዊት ምዕራፍ 3 ከቁጥር 4 ከተቀደሰ ተራራው ይሰማኛል እኔም ተኛው አንቀላፋሁም እግዚአብሔርም ደግፎኛልና ነቃው ወሰማኒ እምደ ብረ መቅደሱ سكبكو ونومكو وتنسايكم اسم اغزيابهر انسا የተከበራችሁ የሉል እግዚአብሔር ቤተሰቦች ከዚህ በመቀጠል የሰማይቱ የቅዱስ እስጢፋኖስን መልኩን እናደርሳለን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን የሽቱ አበባ ቅዱስ እስጢፋኖስ ሆይ ልዩ ሶስት በሚሆን በአብ በአንድ እግዚአብሔር ስም በየቁጥሩ የመልክን ሰላምታ እናገር ዘንድ እነሆ ጀምረናልና አባት ልጁን መምህሩን ትጉደቀ መዝሙሩን እንደሚረዳ ለመፈጸም እርዳን አሜን እስከ ዓለም ዳርቻዎች ስመ ጥሪ የሆንክ ቅዱስ እስጢፋኖሴ ለዓለሙ የማይሞት ሕያው የሆነ የመላእክት ፈጣሪ እግዚአብሔር በክንፈ ረድኤቱ ለጻፈው ስም አጠራር ሰላምታ ይገባል በሃይማኖት ካረፉት ወንድሞች ማህበር በኩር ጋር መላእክት ስማችንን ሁሉ ይጽፉ ዘንድ አሳስብልን አሜን የዳግማዊ አዳም የክርስቶስ ልጅ አቤል የተባልክ ቅዱስ እስጢፋኖስ ሆይ የርጉ ሚካኤል ዘመዶች በድንጋይ ሁሉ በደበደቡ ጊዜ ለደም ቅባት ለተቀባ ራስ ሁሉ ጸጉር ሰላምታ ይገባል እርሱ በሚጎዳ ድንጋይ ድብደባ ሁሉ የሞት ጀማሪ እንደሆነው አንተም በፍጹም ትግስት የሰማይታት መጀመሪያ ሆንክ
የእግዚአብሔር ሕግ የፈጸምከ ዲያቆናት ሁሉ መሪ ቅዱስ እስጢፋኖስ በከፍታ ተመሳሳይ የሆንክ ታላላቅ ተራራዎችን ሁሉ ራስ ይልቅ ከፍ ከፍ ስላለ ለሆነው ራስህም ሰላምታ ይገባል። ገዳም ራሳቸውን አበባ በተሳተፈበት አፍ ሁሉ አቀዳጅ ተዳግመኛም የስምህን ባለሟልነት ሁሉ ስለ ስማችን ስም ሁሉ አሜን። የሃያል ንጉስ ቅዱስ እስጢፋኖስ ሆይ ደምግባቱ እንደ ላም በኩር የመሰለ ከዮሴፍ ፊት ብርሃን ይልቅ ብርሃኑ ለሚያበራ ፊት ሰላምታ ይገባል። እኛም አገልጋዮች ሃያላን መከራከርን ያልቻሉ የአለት ሁሉ መርክ ምሳሌ የሆንክለት ኤርምያስ አንተ ነህና ወይንስ አንተ ማን ነህ እያልን የኃይልህን ጽናት እንናገራለን። ቅዱስ እስጢፋኖስ ሆይ ሁለቱን የሥጋ ዓይኖችን ሁሉ እንደ ተወደደ ጋሻ ዘወትር ለሚጋርዱ ቅንድቦች ሰላምታ ይገባል። የነፍሳችንና የሥጋችንን ዓይኖች ሁሉ በአንድነት ወደ አንተ ባንጋጠጡ ጊዜ የምትመስላትን ሁለተኛዋን ሁሉ አንዲትን የእብድን ሁሉ ሽፋሽፍት ከሞት ሁሉ ይሸሽጓቸዋል። አሜን። በመከራ ጊዜ የታገስክ ቅዱስ እስጢፋኖስ ሆይ ወልድ በአባቱ ቀኝ ተቀምጦ በግልጽ ላዩ ዓይኖችህም ሰላምታ ይገባል። ክፉ አድራጊዎች አይሁድ እንደ ከባድ የአሸዋ ሸክም ብዙ እንጸራዋን ሁሉ መከራን ላበዛ ክብር ሁሉ እንዳንተ ሁሉ አከበሩ። በወገን የከበርክ ጸጋን ሞገስን ሁሉ የተመላህ ቅዱስ እስጢፋኖሴ የሥጋህን ለባሽ ሁሉ ዘወትር ጸሎት በአንድነት ፈጽመው ለሚያደምጡ ጆሮችህም ሰላምታ ይገባል። ስለዚህ ሙሽራ ጉትቻዋን ሁሉ በጆሮዋ እንደምታደርግ እንዲሁም ፈጽሞ ያለ ጉርለት ጸሎታችንን በፊቱ ሁሉ አድምጥ። አሜን። የሰማዕታት መጀመሪያ ቅዱስ እስጢፋኖስ ሆይ ጣፋጭ እንደሆነች ሁሉ ሽቱ መዓዛ ያለህ ሐንሶ የተባልክ ሽቱ የሚያፈሩትን የጥላቻውንና መልክ ቀይን ለመሰሉ ጉንጮች ሁሉ ሰላምታ ይገባል። መንግሥተ ሰማያት ለመውረስ መታወክ የሌለበት የጽድቅ ባሕር ሁሉ ሻገር ዘንድ ምራን ሁሉ የመከራን ወደብ ሁሉ የባሕር ጸጥታ አንተ ነህና ለግፍ መሠረቷ ሥሯ የሆንክ የሽቱ ዛፍ ቅዱስ እስጢፋኖስ ሆይ የሰባቱ ሰማያቶች በር በተከፈተል ጊዜ የሱራፌል ዕጣን ላሸተቱ አፍንጮች ሰላምታ ይገባል። እንደ ሰመርና የዕጣን መዓዛና እንደ ተወደደ ሽቱ የጸሎታችንን መዓዛ በአፍንጫ ውስጥ ሁሉ ይጨመር። አሜን። ቅዱስ እስጢፋኖስ ሆይ ከንቱ ነገርን እንዳይናገር ልክ ባለው መዝጊያ ሁሉ ተጠብቀዋልና ለከናፍሮችም ሰላምታ ይገባል። ያዕቆብ ባለጸጋው ላባን እንዳገለገለው ሁሉ ነፍሳችን ከበረከትህና ከጸጋ ሁሉ ትጠግባለችና በቁመቷ በፈረቃ ሞራት ሁሉ አንተን ታገለግልሃለች። ቅዱስ እስጢፋኖስ ሆይ የወልደ ማርያም ክርስቶስ በአብ ቀኝ መቀመጥ በግልጽ ላስተማረው አፍህም ሰላምታ ይገባል። ያለ ንስሐ በከንቱ እንዳልሞት እድሜን ሁሉ በትጋት እለምንሃለሁ። ፈጣሪ እግዚአብሔር ኃጢአተኞችን ሞት ሁሉ አይወድምና። ቅዱስ እስጢፋኖስ ሆይ ከወተትና ከበረዶ ነጭ ይልቅ በመልክህና በንጽህና በተደነቁ ሁሉ ጥርሶች ለእያንዳንዳቸው ሰላምታ ይገባል። በእግዚአብሔር ልጅ አምሳል በጸለይክ ጊዜ አንተን የከበቡ ሰዎች ሁሉ በደላቸውን ሁሉ አስተስረይላቸው። በደላቸውና አበሳቸውን ሁሉ ይቅር ማለት ሁሉ የጻድቅ ሰው ልማድ ነውና አንተ ለምንልን።
كدوس استيفانوس وي ماتيوس يانجيزي يونجيل المسافولو سلاكوي بموسي هجولو لامسجن اندبت سلام تايك جبال اواكي نتهم بنيازن دولو اندتدن نكنو هيرود سراسات شون كاسكور رتاتشو كهزانات بستكر كان تبفيت يسمايتات مجمريا يهونا ما نميل لمنا يتسور مزعفتن مستيرن يمتغلس يملكو التناغاري هونك كدوس استيفانوسي يالا كارانا يالا سيفي سات ولافن مكاتل يمي كورتولو كجزيابي رابغارولو عندلهونا وكالهم ملو لانتا سلام تايق جبال كزار كانغار تاكامينا غرزوتر كالبك الفت سمهن غرن كدوس استيفانوسي جيتاتشن لا تافتو اندم عرهولو يشتو كبات مازا واسكدو يميلون شتو لهونا استنفاسهم سلام تايق جبال كاتراره يتنسى حتيات سنولو قبر لماتفات بما منهولو نكبل زند اجيه كزدي ودي كزاو دزاولو كان دو داندو كج امرو مداني تيمي هون دمون هولو ستن نامين سمه اندشت توي هونه كدوس استيفانوسي سگهان ياسك ايو مكرا سدتننا چگرن اندهل تعمولو لاتافتو غرورو سلام تايق جبال تفاتم ساينو رب كناتو هولو يتاق وايهود هياو اغزيابي هيرسم يمت تتاراو انتن دبد دوهنجي كدوس استيفانوسي انغت دن داننا يهونو هزبولو يسبسبو زند جمد هولو لچمروبت انغت سلام تايق جبال نرسم يمرو زند ودزياو اللو يوسدون زند ودويتا مكدس مولو ندن متا عويتو من دن نقبا صدقن يميابرا براننون لولا كلنا مين يميز آورا جاسوي هون يايكوفن يميز سالة كشا بس اقر رديتو اللو يتشفنك كدوس استيفانوسوي كبادلنا كاوساك انور فاسمو لراكو رشو تشو اللو سلام تايق جبال يريا من غوتشوينم ايهود اندم ياسفرا يان بساچو تولو يهونو يقاله اندم سولو بسمو جيزي لستمو انسساتوش ممراتشون ملو ودگدل هلو ودكو كدوس استيفانوسوي يموسي كريستوس كند بلايو بارفا جيزي اند تبارك هلو اند خود جربا هلو لتبارك جربا هم سلام تايق جبال ياغل جيوش دياكونات سرعة تلو بتأبك جيزي كوما وسنوم كمتان بلاي عالتلع اللفكم سلازيهم حواريا تلو تدساتو بهنجي كدوس استيفانو سوي يكوت سايقور لو تغفم سايانسو يماستو عالمنفسن هلو لاغو نبسو درات السلام تايق جبال اسرائيلي تبالك يايكوبي يوسف لجوچم فريم منا مناسيم مولوجون بما مساقل هلو ندباركاچو انتم منيا انتبارك زند باندنت ودنيانا قدوس استيفانوسي يسرائيل نغوس يا مسجنات يتمرته يطبب مادر يالهونچو اقف سلام تايق جبال ቆንጆአ ኢየሩሳሌም አባቶች ነቢያትን ሁሉ እጆቿን ሐዋርያትን ልጆቿን እንደአገለገለችው ዳግመኛም አንተን በአደባባዮቹ ሁሉ እንደገደሉ አየን ሁለቱ ተዛዛት ፍቅር እግዚአብሔርንና ፍቅረ ቢጽ ይሆን የሰማይት ሁሉ መጀመሪያ ቅዱስ እስጢፋኖስ ከወንጀለኛው ድማ ሁሉ በመገልበጥ ጊዜ ሰን
سندننا وزيام هلو انكردادن هلو لمليت سنديننا انكردادن هلو لمليت مسفن هلو ليازو جوت سلام تيقبال كريستوس كموت عن تليتو من نساط اللندك الدماء عن تلت سبسبو مهابرات سمايتات مهون نلو مك أبالك الدم كنجي كمدر ودا يتغينيه يبهار هلونكو كدوس استيفانوسوي يسواتو حاوتات حيل لالو كبرهنا لوليوونو كندهم سلام تيك جبال كبرهان نت أبراك غارا ماك إيه كبهال سجير دام من ديهم ملو بمسك الملكتونه يجر له مازا يشتو مازا يهونو يشتو اتشم قل للاتراس كدوس استيفانوسوي كمانو يلج كسامسونو اللوكر يلك يهيلونا يبرتاتو تاريكو اللو بزيام زندل تسمى كرنهم ملو سلام تايق جبال لو أن دموتش سمايتات بسمايتات غودانا مرين دهون كاتشو هلو نيان مسغانا ودال لبت وديهوت غودانا هلو مران بمفرات شلمات لتشلم كدوس استيفانوسي يقومتوانا يمو وددوا مسالي يسمايت النت بوتا بمكراب دكام زن قلو لبكالو كندوتش سلام تايق جبال يهوت مصحف بانت تكفتو علنا يوريت مرغ ملو بانت تسبرو علنا كدوس استيفانوسوي يعلمن من نفقيتنا سستو اللو لدهاننا لچقرينيو بماستو علم ياسبو مدافوتش سلام تايق جبال انتن تباكي عدرغن نالنا ساقون هلو تراجو توتران كاوريو هلو ندم التمهل عالس هلو انتم انيان كموت هلو عين هلو تبك النامين يالا حسد شنقلا هلو لراك هلو انتن يو سرايلاو يعني هنك كدوس استيفانوس خوي بدن غاي كتصافو كاسرو كالات قدراتشو هلو قدراتشو هلو لالغود دلي تاتوتش سلام تايق جبال لاين دس بمي السبل بتشوم كبت ورات هلو ببرايست فريها هلو بمي بالاقر بتك امتور وين هلو عببه يرومانن هلو عفرتها لنا يكزيابير هنسا يهون كياد ماسو جن بكدوس استيفانوسوي فاسمو كتاكوت ترو بحالا داقمين يامي ويكلو زندلو لما داتشو لالاتشو لتفروتش سلام تايق جبال يامس ان هلو نفاس ملو لأن اووت اوائي چلو منا ببدوش هلو لاي يالله بعالت لاي هلو تمسرتها لنا لبن دسي متاسين يكربي وين كدوس استيفانوسوي بزيچ بتن يابات يودك هلو كتا هلو بكتا ومغمدو چلو لتغوتتو غن سلام تايق جبال سرق بعد الركيزي مكتن يمياسة تلو تبابن هلو يميج أمر يبعال وين هلو عطتان نامين يهاجي تكتاي زكارياسن يمسلك بدن جاي يتدبدبك كدوس استيفانوسوي سنديو سقاون دمون ميج أمر بتلاوا يتكبب ملكون هلو يزوهن ترسلو لمي مسل ودهم سلام تايق جبال كبغينا كجدر يمي بلت اسمي هاتيات بزات يمي استسر يهون اللن يبركت فري متافرا يوين هارقين كدوس استيفانوسوي يبدل ينوچن بدل هلو يستسر يزن بغون اگرن اللو حسبو اندام لاك لبي كرواي لهونو لب سلام تايق جبال داقمن يام اندجيتا هلو بمنسى هلو عندن دمي هون يسركي وطلو وين فري بوالا اندن نافرا هلو عدرقن نامين
تامان يهونك يمي عبر عصحي كريستوس نيتكتلك تكتا يهونك كدوس استيفانوسوي لبهن ناكولالي تهن يمي مرمر اكزيابهير يمي ودهون يتبهون هلو بالو هرتن هلو لايل مرمر كليالو توچولو سلام تهي قبال جزي امتهون انتن بزمن كواكبت مدلو ممنان هلو فتسمو هلو تغز تهالنجي تجزالي تجزاتو عالهم تستمر عالهم كدوس ستيفانو سوي لما تراتر كيمن نعبك الن لوندياسك منفس كدوس تبابن يالا درغو هلينا سلام تايك جبال بغي فاتم دنك فتاري ازبون اللو كاتم مكا يوانس بكر بمدرن دانتي تغفاي لمنا لمنا غرم هلو چنكنو يلمناو موچا يسألوتن هلو مسلال كدوس استيفانوسوي يمهر هلو باهر مترارك يكميا هلو ررائي هوا قدقاد لهونو عنجت سلام تايق قبال بلامنا عياون باتيا تلون ده قسسو بگو نگرن يميتالو تلاتو تشاچن قسس اچو آمين فريتا والي يا ايقوب لجي اسرائيلو غني هونك كبور استيفانوسوي بملوت هلو بموهاد يمتنور سدف هلو كمي بال باروست هلو يمي جن نگر هلو نج امن هلو برد لمي مسل انكو نوائي وسته سلام تايق قبال يا سافتنا يكوري ماهي ليتاتشو يتودد اندوانو اللو نعنم ماهي ليتاتشنين يتودد يسمرا درقلن آمين عدي سابرهامي هون كدوس استيفانو سوي السرارو نسلو منسوا كسو كسو اللو لونو لزيم مهبرتو اللو سلام تايق قبال كزيم مالم بموت بتلي جنجزي اندالازارو هلو بات اغبت اسك አስቀምጠን እንደ አባቶቻችንም እንግዳ በሆንክ ጊዜ ባጠገብ ሁሉ አስቀምጠን አሜን ቅዱስ እስጢፋኖስ ሆይ ድል የማድረግ ልብሰተ ክህነት ዝናር ሁሉ ለሆነው የድንግልና ድግምትና መታጠቂያ ለሆነው ወገብ ሰላምታ ይገባል ناوسم ሁሉ بهايا እንጨቶች ሁሉ ከተሰራ ወንበር ሁሉ ላይ ለተገለጠከው የኃይልና የብርታት ታላቅ ያውቁ ዘንድ ሕይወት ጥላቶችን ሁሉ በቆሙበት ሁሉ በቆፈሩት ጉድጓድ ውስጥ ሁሉ ጣላቸው አሜን የንጽህናህን ውበት ድንቅ የሆነውን የወይን ሐረግ ድንቅ ሁሉ ግንድ ቅዱስ እስጢፋኖስ ሆይ ስጋህን ቤት ሁሉ ሕንጻን ምሰሶን ዘወትር ሁሉ ይሸከሙ ዘንድ በጽድቁ ዙፋን ላይ ሁሉ ለተሰበሩ ጭኖችም ሰላምታ ይገባል ቁጥራቸው የበዛ የክርስቶስ ጭፍሮች ሊከተሉ እንደ ታማኝ ወዳጅ ሥርዓት ለዘላለሙ ድረስልን ጠብቀንም አሜን دنك دنك تعمراتنا دراجي هونك يسألوت سو كدوس استيفانوسوي فسمو يالم اللي تلو بمسجدنا بمجزا تلو لمي اسمامو بلوتوتش سلام تايق قبال كاسيس لوكيانوس يتعمراني هاي لغنانا نتايتو عدنك بروچا قل دافه هونك قل ماسا كدوس استيفانوسوي اندوالي اغروچ جدلو لتانا كرو بفرداد دواباي كتب لولكومو اغروچ سلام تايق قبال داويت هجهن اللو لغري مبرات لمنجدي امبران نوندال بكدوسان منجد مهيد اندن نچل اغراچنن هلو اقنال لنامين يغوواي مري يتالاك يشنغوالك ايهونك كدوس استيفانوسوي بمفغمغم لالتسناكلو لمتاتب شبا بيتولو غبتو لالتملالسو تركزوچ سلام تايق قبال يانتا مكرا يانتا كتات مجمريا وسني اللوم منا كدوس استيفانوسوي چاماو چاچو چرکار لهونو انوستان نازندون لرگتو مچاماو چاچو لو اندیو مگروچ سلام تایق قبال
مستيرا سلاسين لازا بغل بمتغل سبت جيزي بموسيه غلاي هلو نهو يسدف قالي ناقر اللو يالو صادق سوان تندبت دهو يلدت هاريا ياندن تلو تمكت سمايتي هنك كدوس استيفانوسوي كولتو مرغج احجاف كوهلو كوهنو وحالا يمواج هلو سغا كرنجاف لونو تاتوش سلام تايق قبال باساسا چمكر اندياس ستن كزي هالم غير سيطان فتسما هادن النامين آمين يسمايتو يكدوس كيركوس رديتو بركتو عيلين اباتا چنو ينبل اباتا چنو بسمايات يمتنور سمي كدس من قست تمتا فقاد بسماي اندوانا چندي هم بمدر تو نيلة تنجرا چنستان زاري በደላችንንም ይቅር በለን እኛም የበደሉን ይቅር እንደምንል አቤቱ ወደ ፈተና አታግባን ከክፉ ሁሉ አድነን እንጂ መንግሥት ያንተ ናትና ኃይል ክብር ምስጋና ለዘላለሙ አሜን እመቤታችን ቅድስት ድንግል ማርያም ሆይ በመልአኩ በቅዱስ ገብርኤል ሰላምታ ሰላም እንልሻለን በሐሳብሽ ድንግል ነሽ በሥጋሽም ድንግል ነሽ አሸናፊ እግዚአብሔር እናት ሆይ ሰላምታ ላንቺ ይገባሻል ከሴቶች ሁሉ ተለይተሽ አንቺ የተባረክሽ ነሽ የማይጸን ፍሬ የተባረከ ነው ጸጋን የተመላሽ ቅድስቶ ይደስ ይበልሽ ሉል እግዚአብሔር ከአንቺ ጋር ነውና ከተወደደው ልጅሽ ከጌታችን ከመድኃኒታችን ከኢየሱስ ክርስቶስ ዘንድ ይቅርታና እምረቱን ለምኝልን ኃጢአታችንንም ያስተስርልን ዘንድ ለዘላለሙ አሜን የተከበራችሁ የሉል እግዚአብሔር ቤተሰቦች ከዚህ በመቀጠል የሰማይቱ የቅዱስ እስጢፋኖስን በመጋቢ ቶር የሚነበብ ገድሉን እናነባለን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አንድ አምላክ በሚሆን በአብ በወልድ በመንፈስ ቅዱስ ስም አምነን በተባረከ ወርሃ መጋቢ 17 የሚጸለይ ልቡናው በመንፈስ ቅዱስ ጥበብ የተመላ የኑድ ክቡር ቀዳሜ ሰማይት ቅዱስ እስጢፋኖስ የገድሉንና የሰማይትነቱን ነገር መናገር እንጀምራለን። ሞገስን የተመላ የተመረጠ መስተጋድል የኑድ ክቡር ሊቀ ዲያቆናት ቀዳሜ ሰማይት ቅዱስ እስጢፋኖስ ጸሎቱና በረከቱ በቅድስት አማላጅነቱ አምነን በዚሁ ስፍራ በተሰበሰብን በሁላችን አንባቢያንና ሰማያ ላይ ሁሉ ይደር ዛሬም ዘወትርም ለዘላለም አሜን። ሊቀ ዲያቆናት ቀዳሜ ሰማይት ንዑድ ክቡር ቅዱስ እስጢፋኖስ ካረፈ በኋላ ምእመናን ስጋውን ተሸክመው ወስደው በቅድስቲቱ በታቦት መንበር ስር ሁሉ አኖሩት። ቅዱሳን ሐዋርያትና አርዲት የቤተ ክርስቲያን ሰዎች ሁሉ ተሰበሰቡ እየጸለዩ ታላቅ ልቅሶንም ማለቀሱ ጽኑ ሐዘንንም ሁሉ አዘኑ። ፍቁረ ክርስቶስ ድንግል ቅዱስ እስጢፋኖስ ሶስት አክሊላትን ሁሉ ተቀበለ። አንዱ ስለ ድንግልናው፣ ሁለተኛው ሰማይትነትን ስለፈጸመ፣ ሶስተኛው ስለ አገልግሎቱና ስለፈጣን ተላላኪነቱ ደስ ስለሚያሰኝ ፈጣንነቱና ስለ ጸናች ሃይማኖቱም ነው። ንዑድ ክቡር ሊቀ ዲያቆናት ቀዳሜ ሰማይት ቅዱስ እስጢፋኖስም እንዲህ ባለ ግብር ተጋድሎና ሰማይትነቱን በቅድስናና በንጽህና ሃይማኖቱን ሁሉ ጠብቆ ፈጸመ። በአምላኩ እግዚአብሔር ዘንድም ዘላለማዊና መንፈሳዊ በሆነ ግብርም ሁሉ የተመሰገነ ንዑድ ክቡር የሆነ ይህ ሁሉ ቅዱስ እስጢፋኖስ ያስተማራት የቅድስት ወንጌልን ሁሉ ቃል ስብከቱን ሁሉ ሰምተው ሃይማኖቱን ለተከተሉ ሁላችንም ሁሉ ሀጣን ይቅርታን ሁሉ የሚሰጥ የቃል ኪዳን ጸጋን ሁሉ አግኝቶ ወደ እርሷ ሁሉ ለሚገሰግሱ ኃጢአታቸውን ይቅር በምታሰኝ ቅድስት ቤተ ክርስቲያን ላይ ተሾሟልና
يا أدانيو جيتاتشننا أملاكاتشن يسوس كريستوس النات بهونج بمبيتاتشن يولاديتا أملاك قدس دنجل مريم وداج نود كبور قدس استيفانوس عمالا جنت سنة فترة مهلو لميرار راهلو أغايستالم قدس سلاسي أول دمن فس قدس مدالو بيت ما هيدره هيواتلو نفسو وكبر هلو عرقج سگاون مجيگ بزو يفوس دويان هلو مسمات يتسانات چون وران عينات چون هلو مبرات دنك دنكت عمراتو چون هلو عدرگوال انيام بزي وسواكيون گيل نسو دنگل كبور گواري تامر يتودده مرتلي كدياكونا چن قدامي سميت كدوس استيفانو سامالا جنتنا يتاچننا مداني تاچن يزلال ماملاك يسوس كرستوس بجيت نتو بمي گلت كيزي كدوسانو گار فصوم كبرن لون نقبل زند فقادو ناتزازون فصاميوچ هگونم سرات عدراجيوچ عدرگن كبور النافسوم جيتنت مسغانا هلو حيل من قسط الناس قدت كترنا يواير عباتو اغزيابه رابنا كي وطو كي كرباي باي وطو باري وطو اغزيابير منفس كدوس غارمي ميقباو ارسو جيتاتشن الناميراني تاتشن يسوس كرستوس كقربنا كروك هلو متن ينود كبور يليك ادياكونات يكدوس استيفانوس بالون هلو نذكر زن بزيج متا سبياكن يتسبس سبنون داريم بيه جيزيو هلو يمجم مريز العالمو يكريلن زن بزيام هلو اتشن مولو يتواركت جلت جيتاتشن مداني تاتشن عملاكاتشن يسوس كرستوس بوداجو نود كبور كدوس استيفانوس عمالا جنت بلو سلاحات ياتاتشن يكرتا درغو دهنتن هلو ومتنا غنية بتولو يادرسن من قسطة سماياتن هلو ياورسن يتمرت مستغادل ينود كبور لي كدياكونات كدامي سمايت كدوس استيفانوس كدس تبركتوم عمالا جنتوم تسفايا من نادر قلاتشن لا يهدلو يدربن زوترم لزلالم آمين سألوتو النابركتو لزلالم بونت بتكدسة چيو تاتشن لا يهدلو يميادة قلو آوري هدلو دياويلو استبكو كسيول يدكام فدهو اللو يميادن انجديه كارغوم هدلو تفات شنگلا هلو شنشابا مالا جنتو لفترة هلو رديتنا حيلن هلو يميادل نور كبور قدامي سماي لك ادياكونات كدوس استيفانوس يادرغو تامرينو باندي تماغر بنور كبور قدامي سماي لك ادياكونات كدوس استيفانوسم يتان نسج عندي تبيتا كريستيانم هلو نبرج يهجوم كدست بيتا كريستيان بنامرو هلو زبزن دوم هلو يتتبكج بنود كبور كرامي سمايت كدوس استيفانو سامالا جنت بزو دنك تامر هلو يميدر رقبات بور كلوس هلو يتجيتج يرديتم دجاف اندنكم هلو يميابر عباتنات بوستوام هلينا ونور ياللبتنا بما يرسات ياتلو ودكو سالة لما قبات هلو بيشا نورم هلو بفتنة زندو هلو بمور ورمتو كبيتا كريستياني تولو ياسددو تال سوم نسهن ناواي نورو وده بيتا اكزيابير مقباتا يقبو منا نود كبور قدامي سمايت كدوس استيفانوسم وداجوچي وندموچي هوي بتنتيتو زمن اوريت كهانو ابي ميليكم نبي اغزيابير كدوس داويتن قربان لمقبل سنن سلنصناو اندتيقو كله አልسمعچو من نبي داويتس كسيتوچ تلييتن ود غزواچن كله كوطان 3 قناچن نو بالدرجوچم ሁሉ ንጹሃን ናቸው አለ ነገር ግን ከስጋው ይፈቃድ ብቻ አይደለም ወደ ንሳም ሁሉ በመመለስ ከግብረ ኃጢያት ሁሉ ንጹህ ያልሆነ ሁሉ ወደ ቤተ ክርስቲያን ውስጥ ሁሉ ይገባ ዘንድ አይገባውም አባቶቻችን ቅዱሳን አዋርያት ሁሉ እንደዚህ ሁሉ አስተምረው አዘውናልና
እንደዚሁም የኑድ ክቡር ቀዳሜ ሰማይት የቅዱስ እስጢፋኖስም ሙሉ ይህች ቅድስት ቤተ ክርስቲያን በደለኞችን ሁሉ በደላችንን በኃጢአታችን የረከሱትን ሁሉ በቸርነታቸው ሁሉ በፍርድም ሁሉ እንዳይገቡ ነምርንም ዘንዶንም ሁሉ እንደሚጠብቁ ሁሉ ታወቀ። መጠበቋም የከፋችና የረከሰች ኃጢአቱን ሁሉ ከፈ ከመፈጸሟ በኋላ ማን ያውቅብናል ማንስ ሁሉ ይጠብቀኝ ዘንድ ይቻለዋል ብሎ አስቦ በድፍረት ሁሉ ወደ ውስጥ ይገባ ዘንድ ሁሉ በተመኘ ጊዜ ሰነፍና እቡይ ሰው ሁሉ በደረሰ ሁሉ ተሰማ። ይኸውም እቡይ ከንቱ ሰው ገና ወደ ደጅ ሁሉ ሰላሙን በቀረበ ጊዜ ታላቅ ነምር ከዘንዶ ጋር ሁሉ መጣበት። እንደሚንበለበል ነደሳትም ሁሉ አይኖቻቸው ከሚገለባበቱ የነምርና የዘንዶ ሁሎቹ ሲያስፈራው የተነሳም ሁሉ የሚያሸብርና የሚያስደነግጥ ፍርሃት ሁሉ ተመልቶ የሰው ነፍሱ በድንጋጤ እስክትለየው ድረስ ወደ ኋላው ሁሉ ሩጧል። ከዚችም ሰዓትም ጀምሮ ፈጥኖ ወደሚበልጥ መንፈሳዊ አባት ካህን ዘንድም ሁሉ ሂዷል። በጽኑም ለቅሶ ሁሉ አባቴ ሆይ በአምላኬ ራስ እግዚአብሔርና በእግዚአብሔር ኃይል ቀዳሜ ሰማዕት ቅዱስ እስጢፋኖስ ፊት ሁሉ በደልኩኝ እኔ ኃጢአትና በደልን ወኛ ስለሆንኩኝ ወደ ንዑድ ክቡር ቀዳሜ ሰማዕት ቅዱስ እስጢፋኖስ ቤተ ክርስቲያን ደፍሬ ገብቻለሁና ወዮልኝ ወይታልብኝ በግብር አመፃ ሁሉ ከፋሁኝ በእኔም እነርሱ ሁሉ በልጠው ሁሉ ነምርና ዘንዶ ሁሉ አሳደውኛል። ይህንም የከበረ ካህን ልጅዎ ይፈጥነ ንስሐ ገብተ ወደ እግዚአብሔር አምላክ ተመለስ እርሱም ይቅር ባይ በእውነተኛ ፈራጅ ነውና ይቅር ይልሃል አለው። የቀዳሜ ሰማዕት ሊቀ ዲያቆናት ቅዱስ እስጢፋኖስ አምላክ እግዚአብሔር የዚህን ሰው ንስሐ እንባ ተመልክቶ ሁሉ ይቅርም አለው። ይህም ሰው በዚያች ቤተ ክርስቲያን ደጅ ሰላም ሁሉ ተቀምጦ የደረሰበትን የሚገባውን የሚወጣውን ሁሉ በሁሉ ሁሉ መሰከረ። የቀዳሜ ሰማዕት ቅዱስ እስጢፋኖስ በረከቱ፣ አማላጅነቱ፣ ጸሎቱ በተቀደሰች ሕይወታችን ላይ በሚያደባው ሁሉ ዲያብሎስ ጠብቆ ከሲኦልም የስቃይ ፍዳ የሚያድን እንግዲህ ከርጉም ጥፋት ሁሉ ሽንገላችንም ሁሉ አማላጅነቱ ለፍጥረታት ሁሉ ረዴትና ኃይልን የሚያድል ይሁንልን ዛሬም ዘወትርም ለዘላለም አሜን። የተከበራችሁ የሉል እግዚአብሔር ቤተሰቦች ከዚህ በመቀጠል በመጋቢት 17 ቀን የሚነበበውን ስንክሳር እናደርሳለን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አንድ አምላክ በሚሆን በአብ በወልድ በመንፈስ ቅዱስ ስም መጋቢት 17 በዚች ቀን ጌታችን ኢየሱስ ክርስቶስን የሚወደው በአራተኛው ቀን ሁሉ ከመቃብር ያስነሳው የከበረ ጻድቅ አልዓዛር አረፈ። ይህም ጻድቅ ሰው ከእስራኤል ልጆች ውስጥና ከማርያና ማርታ የተባሉ እህቶች ሁሉ አሉት። ማርያም ሁሉ የክብር ባለቤት ጌታችን ኢየሱስ ክርስቶስ ሽቶ የቀባችው ናት። እነርሱም ለጌታችን ደቀ መዝሙሮቹም ናቸው። ስለ ምግባራቸው ጌታችን ይወዳቸዋል። ሁሉ ያላገቡ ደናግልም ሁሉ ናቸው። በሰው ወገንም ሁሉ ላይ ሁሉ የተቆጠረና የተወሰነ ሰዎችንም ሊጠጡትም ያልቻላቸው የሞት ጻይዋን ሁሉ የሚጠጣና እጁንም ለሞት የሚሰጥበት ለዚሁ ጻድቅ ሰው ሲደርስ እርሱ እጁን ሁሉ በመስጠት አረፈ። የክብር ባለቤት ጌታችን ግን የሚሰራውን ያውቃልና መጀመሪያ ከሞት አላዳነውም። ጠርቶም እስኪያስነሳውም ድረስ ሙቶ በመቃብር ውስጥ አራት ቀን እንዲኖር ሁሉ በዚያም በአራተኛው ቀን የጻድቃን ማደሪያቸውንና የኃጥአን የስቃይ ቦታ እንዲያይተወው እንጂ እርሱንም አላዳነውም። ያም ጊዜም ታላቅ ምልክት ትሆናለች። ከአራት ቀኖችም በኋላ የክብር ባለቤት ጌታችን ኢየሱስ ክርስቶስ ወደ እርሱ መጥቶ አልዓዛር አልዓዛር ናውጣ ብሎ ከመቃብር ውስጥ ሁሉ ጠራው።
يان جيزيم اجوچو ناغروچو اند تاسرو متانوچو لند ميتاك اللواتشو بسابانو هلو فيت تتاك اللواتا اجوچو ناغروچو اند تتاك اللونا اند تاسرو هلو كمكابر يموتاتون هلو مكنيات سووچو اللو مموتونو هلو انديرادو ليلوچو ميهنن بمكاكلاتشوهم بسم منتي ونون هلو بلو ندام داسبو هلو سلزيهم اندگن نزو تمونو اندیا هلو وطا جيتاچن مازززو يهم ملکت اندتوهن عدرگ كهادي وچم بمكابروست هياو اندنمر هلو بيانب اندنبر هلو بياسبوم دوچو ناغروچو فيتوم هلو اندتتك اللالو اندتيو وطال بلو نبرنا يكريستيانو گنوچگن يكوير والبيت يتاچن يسوس كريستوس كارات كن بوالا الازارن ياسنسا ورسون دونا مننال نتامنا لنم ارسون بسراو هلو لاي چلو تالونا لجيتاتشن لفتاريتش لمراني تاتشن يسوس كريستوس شراباتو نايك ربايك هونو هيوتو منفس كدوس كبير سجدتي هون نزل على مامين بزي تشمكن انا اغوستيس تيوك ريتوس بسمايتن نتعرف يهم كدوس يرومي اغير سونو علاويان ملت اوتن دي سوا كريستيانو تشنو لويزو باس قدر واتشو جيزي ارسوم كيازو تغارو هلو يزو ودن نغوسو ملوا قربوت يان جيزيم ياسرام مستامت لجنبرة نغوسو نمولو بابامتات سكاين هلو تفتن الله وين اسلام عليك تتسوا الله لو ቴዎክሪቶስም እኔ ስለ ክብር ባለቤት ለጌታችን ለፈጣሪ ኢየሱስ ክርስቶስ ሰዋለሁ አለው ንጉሱም ቴዎክሪቶስ ሆይ በክፉ አማማት እንዳትሞት ለማልክቶች መስዋዕት አቅርብ አለው እርሱም ንጉስ ሆይ መልክቴን ሁሉ መስዋዕቴን ሁሉ እንድታይ ና አለውና ንጉሱም ወደ ጣዖቲቱም ቤት ሁሉ እንዲወስዱትና በዚያም እንዲሰዋ አዘዘና እርሱም በበር ቆመ ቅዱሱን በጸለየ ጊዜ የንውጽ ውስታ ሁሉ ሆነ አፕላቀዮስም የሚሉ ታማልክታቸው ሁሉ ወድቆ ተሰበረ ንጉሱም እንደዘበተው ማይቶ አፍንጫውንም ሁሉ ቆረጠው አስረውም ወይን ቤት ሁሉ እንዲያስገቡት ሁሉ አዘዘ በማግስቱም አውጥተውም በብረት ምጣዶች ውስጥ ሁሉ ጨመሩት ደግመውም ሁሉ ጥልቁ ሁሉ ጉድጓድ ቆፍረው በውስጡም እንጨት ረብርበው ስጋውንም ከመለያያው ሁሉ አስጨብጠውምና ቅልሙንም ሁሉ ከአጥንቶቹ እስኪጣበቅ ድረስም ሁሉ ወረወሩት እጅ በዚህችም ሁሉ ሊያጠቁት አልቻሉም የመንፈስ ቅዱስ ኃይል ከእርሱ ጋር አለና ከዚህም በኋላ አማልክቶቻቸውን ሁሉ በሚበቀሉት መስሏቸው ከአማልክቶቻቸውን ቤት ሁሉ አስገብተው በዚያ ዘጉበት ቴዎክሪቶስ ግን ከጣዖታቱ ላይ ሁሉ ያለውን ወርቅ ሁሉ ቀጥቅጦ በስውር ይዞ እየወጣ ሁሉ ለድሆችና ለጾም አዳሪዎች ሁሉ መጸወተው ተመልሶም ሲገባ ደጃፉ እንደቀድሞው ራሱ ሁሉ ይዘጋል በስምንተኛውም ቀን ንጉሱ መጣ ከደጃፍም ሆኖ አየውና አማልክቶቹንም ሁሉ ተጥለው ሁሉ ተሰባብረው ሁሉ የከበረ ቴዎክሪቶስም ሁሉ ሲዘብትባቸው ሁሉ አገኛቸው ሁነተኛ ቴዎክሪቶስም የሆድ ዕቃውን ሁሉ እስኪታዩ ሁሉ እስኪሰነጣጠቁ ድረስ ሁሉ አቆሰለው ደግሞም ሁሉ ወደ ጨዋታ ቦታ ሁሉ እንዲያስገቡትና በላዩም አንበሶችም እንዲያስገቡበት ሁሉ አዘዘ አንበሶቹም ቁስሉን ሁሉ ላሱለት እንጂ ዳግመኛም ሐዋሳቱ ሁሉ እስኪነጣጥል ድረስ ከሚያነጣጥቁሉ እዚያም ቦታ ሁሉ አስገቡት መላ አካላቱም ሁሉ ታጥፎ እንዲስቆስልና እንዲሰቃይ ያዘዘ በዚህም ተሸብሮ አላሸነፉትም ንጉሱም ብርታቱን አይቶ ራሱንም በሰይፍ እንዲቆርጡ ታዘዘ የከበረ ኤጲስቆጶስ አማሪዮስና ህዝቡ ሁሉ በጸሎት የተራዱትን ቅዱስ ቴዎክሪቶስን ሁሉ ተከተሉት በቅዱሳንንም ሰላምታ ተሳልመው ተሰናበቱት ባለወግም ወታደርም ሰይፉንም አንስቶ አንገቱን ቆረጠው ምስክርነቱንም ፈጸመ አማላጅነቱ በረከቱም ከሁላችን ክርስቲያን ጋር ይኑር ለዘላለም አሜን በዚህችም ቀን ደግሞ የተጋዳይ ቅዱስ ጊዮርጊስና የሰማይቱ ተላስስ የኤጲስቆጶስ ዮሴፍ መታሰቢያቸውና የካህናት ሁሉ ኒቆር የስጋው ፍልሰቱ መታሰቢያ ነው
አነሳስቶ ላስጀመረን አስጀምሮ ላስፈጸመን ለጌታችን ለአምላካችን ለመድኃኒታችን ለኢየሱስ ክርስቶስ ክብርና ምስጋና ይገባል ዛሬም ዘወትርም ለዘላለም አሜን።